المجاہد البلوشی مرچی بھئی اتکا پکنکا۔ کارا بوتا سکی دم برتا۔ نشتا کہیرے ساہگا۔ اور نعیم جان ہم اتکا دیوانا حاضریں و ٹماٹر سسٹمیں و برابریں۔ نثار جان پرانی تیاری کنگا ایں۔ ہمیشہ بھائی، گلیں راج، مرچی با انچیں جاگہ پکنک اتکی پرانی اڈ کنی دار نی۔ دارا مارا شنگین تا مرچی۔ اوف۔ کشتی۔ تو کو منا۔ زبا دیما۔ زاہد بلوچ بھئی ہمیشہ اڈ کنگی۔ پرانی ہے آرتا۔ سر جان۔ ہاں جگر۔ دار مرچی نی یار۔ او یار دار نی، پرانی واسطہ چتگاں۔ پرانی واسطہ چتگاں۔ او۔ اے تتکگیں مجاہد خیر معذور ہیں۔ بلے ما، ہاں، اچھا، نعیم آ چیز کے گوں۔ نعیم آ چیز کے گوں۔ بلے جوڑیں۔ منی دار چہ درستاں چہ مستریں۔ پر گانڈوی وپتا۔ ہاں نعیم جان۔ دار چے؟ واقعی۔ زندگی بلوچی۔ امام یونس شہزاد، رستم بلوچ، حامد بلوچ۔ جنین گڑا۔ نثار احمد ءَ وشیں وڑیا ور تیار کتا۔ واڑ نثار تی ور رے جوان۔ پرانگی جننے، پرانگی۔ پرانگی۔ اولی پکنک پارٹی ءَ روگن بی حال کتا بھئی۔ نعیم زارا پر آمدہ سیکل نہ داتا ہوں۔ السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش سلامت بکن۔ ما اتکی مرچی کسانکیں پکنکے کنیں کہ ما سفر یا پیدا کن یک نیمگیا۔ تو کسانکیں پکنکے کتا یادگارے میں اور میں کور لوگانی پشتائیں زبردستیں آس ما روک کتا اور اداران چلے واسطہ ما سک باز محنت کتا۔ اور باقی بیا بچارے۔ آ بھائی، روگن گوں پیمازاں، نعیم جان اڈ کنگی۔ سارا بھائی گوں کونر، کونر ٹیم ہے سر؟ کونر، ہاں، کونر۔ کونر، کونر، کونر نہ، ہاں؟ کونر، ہاں۔ مرچی نعیم بھائی ماتی کڑائی اڈ کنگا ہیں۔ ماتے کڑائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی۔ زبردست۔ اشکر بھائی۔ اے جوار۔ پودا مجاہد بھائی۔ اڈ کنگا ہیں پرانی ءَ۔ واجہ اے نثار پرانی۔ اے وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آتے کڑائی بو سک وشیں۔ ہاں؟ پرانی دل آگا بلے صاف کنگ لوٹی پدا۔ ریک تو شمانا یا نا، مانی پرانی تو وارتا من نہ چی بھائی نعیم ساک اشتاب کتا۔ نارشتی داگ کتگا محلہ دستان تی تری۔ ساک شو دیکی مرچی۔ او، وطن دم اے تیار نہ بیتا۔ آرڈر ما ترا کسا ادا آرڈر کجا نیمگا؟ ہاں؟ ہمیشہ بھائی۔ اچھا، عبدوی بارڈر چی؟ ہاں۔ عبدوی بارڈر چی آرڈر؟ ہاں۔ مرچی بھائی پوند بورے۔ پوند بورے مرچی پوند۔ نا، والا ما تریت کنے۔ تریت کنے ورے، شور نہیں، شور نہیں۔ ماڑے ورگ ٹیم تو انی گمبا ای ٹیم پونی۔ دشمنی ابھی پون کو سنگت سرا۔ آؤ نا۔